yang arif lagi bijaksana, serta hadirin rahimakumullah. Selanjutnya kami panggilkan peserta dengan nomor TQ.120 yang akan membacakan surah Ali Imran dimulai dari ayat 42 halaman 51. Surah Ali Imran dimulai dari ayat 42 halaman 51. وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ.
وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم وما كنت لديهم إذ اسمه المسيح عيسى بن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين.
untuk